السلام عليڪم ناظرين مان آهيان عبدالمحمد جنو تان خبر ڏيون ٿا ته ڪاظم الله ڳوٺ مهرو مهر جي رهواسين هاشم مهر يار محمد مهر ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته اسان سان وڏو ظلم ڪيو ويو آهي وڏن کان وٺي اسان جو پلاٽ هو حاجي ظاهر مهر وارن کي اسان عارضي طور ويهڻ لاء گهر ڏنو فيصلو به ٿيو جنهن کان پوء هو گهر خالي ڪري هليا ويا بعد ۾ مخالف ڌر حاجي ظاهر مهر احسان مهر ۽ بابو مهر قرآن شريف کنيو جنهن جي صدقي اسان انهن کي پلاٽ ڏنو ان کان پوء اسان جي ذاتي پلاٽ جون ڀتيون ڊاهي اسان جي گهر مٿان انهن ٻاهريان ماڻهو وٺي حملو ڪيو ۽ اسان جي ماين کي گاريون ڏنيون اٿن. هي لوفر قسم جا ماڻهو آهن. اسان کي حاجي ظاهر مهر، احسان، بابو مهر، غوث بخش ۽ اسلم مهر مان جان جو خطرو آهي. اسان مسڪين ماڻهو آهيون. اسان سڄو ڏينهن ٻاهر مزدوري ڪندا آهيون. خدارا اسان تي رحم ڪيو وڃي. اسان اعليٰ اختيارن کان I G Sindh, S S P Shaheed Benazirabad, Qazi Ahmed police کان مطالبو ٿا ڪريون ته اسان کي انهن قبضي خورن کان پنهنجو ذاتي پلاٽ تان قبضو ختم ڪرائي ڏنو وڃي ۽ انهن کي سزا ڏني وڃي. من جڏهن اوطاق هوڏانهن آئي، هي هتي اسان جو گهر ڊاهيو اٿن. محمد هاشم جو گهر آهي، دين محمد جو پٽ آهي. جيڪي هي اسان جون مايون بيٺيون جن کي گاريون ڏنيون پڇي سس گاريون ڏنو ڪونه ڏنو؟ گاريون اسان کي ڏنو گاريون ڏنو ڀتر هنيو. چند ماڻهو وٺي ڪي ڌاريا زرداري پوليس الائي ڪير ڪير جتوئي ڪئين قومون رات جو به ٿي جيڪو اسان سان ناجائزي رات جو ٻارهين هڪ تي ڌاريا ڌاريا ماڻهو اچن ٿا وڃن ٿا جيڪو اسان سان ظلم آ اڳ به ڌاڙيالن سان هن جو واسطو هينئر به هن جو هتي نه گهر آ نه گهاٽ آ ڪجهه ڪونهي ڪو. اسان ٻارن سان ڳالهائي بيعزتي ڪرائي سڄو ڳوٺ اٿئي ان لاء حڪومت ڪو فيصلو ڪري نه جيڪو به ڏسو ته اسان سان ناجائز آ انصاف ڪيو. خالصا ڳوٺ آهي ته ڪجهه ڪونهي ڪو هي ڌاريا ماڻهو وٺي رات جو هتي اچن ٿا جيڪو سو ٻين کي کارائين ٿا جيڪو کارائين پيارين هتي اسان هن مان بيزار آهيون جيڪو سو هتي اسان اوڙي پاڙي رهڻ اسان جو گهر ذاتي ٺاهيو اٿن ايس پي صاحب کي آئي جي سنڌ کي قاضي احمد جو صوبيدار کي اسان عرض ٿا ڪيون ته اسان جا گهر ڊاهيا اٿن اسان جو فيصلو ڪيو وڃي. توهان جي پنهنجي اسٽاف جهونا موري تي هر قسم جو A C, D C, solar system باري دستياب آهي. پروپرائيٽر ارشد علي رند.